شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ چونکہ حق مہر مرد واسطہ، مرد سرا فرض انت کہ وتی جنا را حق مہر بداں، بلے اگر حق مہر مخصوص آئی جو است مقرر بوتاں، بلے حق مہر مقرر بوت، اگر جنینا وتی حق مہر خاوندا را معاف کتاں، یا کہ وتی مردا را معاف کتاں، تو مردا را معاف با یا کہ نہ پدا بھی دئیگی انت؟ اول اے چیزا ما بزانیں چہ درستاں پیسر کہ مہر جنین ءِ حق ایں۔ جی۔ نہ مہر جنین ءِ پت ءِ حق ایں، نہ جنین ءِ برات ءِ حق ایں، نہ ناکو ءِ، نہ رشتہ دار وارثی ءِ۔ جی۔ اے مہر کہ دیگ بی، اے صرف ہما جنین ءِ جندیگ ایں، آہی مالک، آہی مستر ہما جنین ایں۔ جی۔ کس ءَ اختیار نی کہ بغیر جنین ءِ اجازت ءَ یکے مہر ءَ معاف بکن۔ جی۔ آئی اجازت نی تہ ہما وقت ءَ کہ جنین جند وت راضی بہ بی۔ جی۔ البتہ اگاں یک مردمے ءَ ہما مہر کہ لکھتا ایر، مثلاً اینچو وقتا ترا دیگی ایں۔ جی۔ اور ٹیم پورا بوت تو جنین لوٹگا ایں، آئی ءَ گنجائش ہست و انگت مدنتے، اے اللہ ءِ کرا مجرم ایں اور ظلم کنگا ایں۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، مطل الغنی ظلم، کہ اگاں یک مردمے ءَ گنجائش ہا زر ءِ، آ مہرانی دیگ ءِ، اور آ مہراں طلب کنگا ایں کہ منی مہراں بدے، انگت نہ دنت، اے ظلم ایں اور اے وڑیں شخص اللہ رب العالمین ءِ کرا گناہگار ایں۔ جی۔ پرچہ مہر یک وامے، ہنچو کہ تو یک مردمے کرا، مثلاً من تئی کرا لہتے پیسہ وام کناں، نوں آیا اشی معنی ہمشی من باندا ترا مدیانا کہ من وام کتاں ختم، نوں من بے حال بباں۔ مئے گیشتر ماحول تہ ہمے چیز ہستیں کہ جنین ءِ ہما حق و مہرے کہ بندگ بی نکاح ٹیما، پدا چہ آئی مرد مکمل بے حال ایں، جی۔ آئی فکر و حیالی نی، بلکیں اے مرد ءِ گردن آیاں تہ ہما وقتا تک کہ مرد شاں ادا بکن۔ جی۔ اگیں ادا اش مکن، اللہ رب العالمین ءِ کرا مجرم ایں۔ جی۔ ہاں، اگاں یک مردے مثلاً تنگیں، ہما وام ءِ چیزے مہر کہ آئی سرا ایراں داتے نہ کتاں دیرا، اگاں وقت و ٹیم پورا بوت تو بایدیں آہی لوگی آئیا وہد بداں، آئیا کمو ٹیم بداں۔ جی۔ انچو اللہ رب العالمین بیان فرمائنی، وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ۔ اگاں یک تنگ دستیں مردمے گڑا آ وہد دیگ بی تاکہ یک ہنچیں وقتی آئی گنجائش و وسا بہ بی۔ جی۔ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ اگاں شما آہانا معاف کنے، عام وامے بی یا اے بی، اے شمئے واسطہ بہتر ایں۔ البتہ اے کہ جنین ءِ جند آیا وتی مہرا معاف کت کن نہ کن وتی مردا، اگاں جنین عاقلے، بالغے، صحیح و سلامتیں، گنوکے نہ ایں، عقل و ہوشا برابر ایں، اگاں وتی مردا وتی مہرا معاف کن یا نیمے معاف کن، جمہور ءِ کرا جائز ایں، اشی تہا ہچ وڑیں ممانعت نی۔ اللہ رب العالمین بیان فرمانی، ہما جنینانی بارہا کہ آ طلاق دیگ باں، پیسر کہ نکاح وانگا چہ بعد طلاق دیگ باں، پیسر کہ آہانی لوگ واجہ آہانی کرا برو۔ اللہ رب العالمین بیان فرمانی، وَإِن طَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ وَقَدْ فَرَضْتُمْ لَهُنَّ فَرِيضَةً فَنِصْفُ مَا فَرَضْتُمْ إِلَّا أَن يَعْفُونَ۔ اللہ رب العالمین بیان فرمانی، آ کہ وتی جنیناں طلاق دیاں، پیسر کہ جنینانی کرا برواں، ہر مہرے کہ بندگ بوتہ، آئی واسطہ ضروری و المی کہ مہر نیما بداں۔ جی۔ یعنی یک مردمے آ نکاح کو، ہاں۔ مہر بندگ بوت، تئی مہر انچکیں، بلے پیسر مرد لوگا برو وتی جنی طلاق دا، اے مرد ءِ سرا ضروری ایں کہ وتی حق مہر ءِ نیما جنینا بداں۔ جی۔ اسلام ءَ واجب کتا۔ جی۔ الا ان یعفون، ابید ایشی کہ ہما جنین جند معاف بکن۔ اگاں جنین ادا معاف کن یا نکاح بعد معاف کن، جنین ءَ اختیار ہا۔ اللہ رب العالمین بیان فرمانی، فَإِن طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا۔ یعنی نوں اگاں آ ویل بکننت پہ شما چیزے چہ ہما مہرا کہ بندگ بوتا، گڑا آئیا شما وارت کنے پہ وشی وشتامی، یعنی ہچ وڑیں ممانعتے نی۔ یعنی جنینا اختیار ہا، جنینا دی کہ منی لوگ واجہ گوں من شریں، شریں اندازے آ چکانی خدمت وغیرہ درستاں کنگا ایں، وتی حق مہر مردا معاف کو، معاف کت کن۔ توری ہمے وڑا حق مہر مردا داتا، جنینا پدا واپس کو، بزور حق مہر تئی من ترا داتگاں، من نہ لوٹانے ترا معاف ایں، اشی ہم جواز ء، ہچ وڑیں ممانعتے نے۔